السلام علیکم، صبح بخیر، گڈ مارننگ۔ چون ات شما؟ جوڑے ڈڈے وشے؟ امید شما سجین وشے جوڑ ڈڈے تے۔ مرچی ما اتکگیں مئے لوگ سر سک باز وشی، چیا کہ نمبی اور موسمی اور انگا روچ تو بگو جمبرانی تہائیں۔ در نیتکا، کمی درائیگی، کمی جمبری اور گیشتر نمبینا۔ ما پمیشکا اتکگیں مرچی لوگ سرا اور مئے میتگی مرچی نظارہ سک وشی۔ تو زانے ما کائیں لوگ سرا بانی ہاجرہ صدیق و مئے رندا ہے، صدیق انگا نشو جالا۔ ایشانی انگا اسکول روگ ٹیم اب ٹائم است نا۔ آئیں اے اسکول چوک آئے گایا۔ اسکولانی چک روگا آیاں، لہتے اسکول ہیں، لہتے نیکسز ہیں، ہرچے مدرسہ چے آئے کہ قرآن وانگا چے۔ جمبرے مرچی۔ اے ادائیں دکان ءَ بیتا آئے گئے ہاں۔ گورا بیکل نام مستری۔ کپنجر مرچی ما یل نہ داتگاں۔ بانی مرا داتا سرپ گرگا روگے پہ واری کار دزے۔ سک بی آئی۔ کلی ناچا بگوشی۔ دگہ کارشی امان نے۔ یکے ایشی بی آ دومی۔ اے تنا مئی من نہ برا۔ آؤ، تو سک رند کپگا ہوشاری۔ بیا گڈ۔ بیا تو کلی منا گڈ۔ آؤ، من ترا نہ براں، منی پت منا با۔ تئی پتا ما کلاں بی۔ آؤ، من پت تی دمبا نہ لیتی۔ چیا کئے؟ ہاں؟ بس انگو سندا برتگی ننگو نہ لیتی بازارا۔ من تئی پت مئے رندا نئے۔ سوسرا وارو آبا پٹکئے ساری رو کنر چنتے۔ ایشی ایشی بزدگا ما ٹگائن ٹگائن ترا دات۔ منی سرا فون تے آئے گی۔ بیا جلدی کا۔ اے تو ناچے چیا؟ کئی سیری؟ نا، ترا وا ناچ شوق اے؟ شاداد۔ او شاداد، ما ترا نبری بازارا۔ بیا گڈ چاراں ترا۔ مرچی موسم وشیں۔ نمبیں بی بلے جمبریں۔ بانی تو ماشاءاللہ ناچا چو شارے کایا ترا سیکارینتا۔ تو وت سکتا۔ کجام گانے سرا گیش شو سرا ناچ کنے؟ ہاں؟ اردو گانے۔ گڑا منی کرا یک یا محبوب میرے ہمشی سرا رندا ناچ کننا۔ اے گل بی بی، بالاچ امبلا کجا برے؟ چارے سبایا چے کنگیں۔ چیا سبا اے؟ مورگاں۔ چیا نی مورگاں؟ سریگانی۔ چے کنے سریگ مورگاں تو کمائے گے؟ سریگ گپا۔ تو وہ سریگ گپک نہ زانے۔ رائی لوتی ترماس دستے رہوگے۔ ملائکہ چی اتکگے؟ شمے بھی پشک نہ کٹاں، یکو بچار پشک، پشک، پشک۔ زندگی پشک چہ شروع، پشک چہ کٹ بی۔ اے کئی پشکیں؟ منی وتی۔ دونی زردے۔ زردالو، زردالو ہے۔ چے دوچ کنی ہے؟ یہ کوٹو کنگا کلی اتکگے؟ پشتکا کئے جنتی؟